امی اندازپاری بیزار شدیم گپ راستش لیکن با همین دماغر اندازپاریم دیگر چی میمونه رحمی مردم ها بخورن کم ترک انصاف کنن زیاد استفاده میبرید مسنجر؟ نه من برای خودم نه عموما برای آدمای بسیار استفاده میبردگی ها هستند که در یگان دولت خیلی چیز نیست که یگان انداز پوریدن برای سایت ها فقط برای همین مسنجر همه این نمودی مسنجر دیگه چیکار میکنی استفاده میبری آخه نمیشود که استفاده نبری شما زیاد استفاده میبرید از مسنجر؟ با کی گپ میزنید؟ خونگی ها خارجه قطعا زیدم من چی میگم وقت قانون دولت باید کند برای چی نه استفاده میبرید باید اجرا کنم اگر همین گونه شود شما چیکار میکنید؟ من هیچ کار نمیکنم در اساس چارچوبی قانونی ما همه باید اطاعت کنیم انداز میسپریم که هر ماه وابسته به سیم کارت انداز سپرده میشود که همین بس نیست است همین برای ما بس است من نظر دارم که ارزان کرده شود برای که کی اینترنت خطی وابسته است اینترنت بسیار قیمت می باشد برای همون ما میخواستیم که این چیز رو ارزان کنند اساساً همچون یک استفاده برنده این رو قبول ندارم و فکر میکنم که اینها زیاد کردن این نمودی اندازی این که بلند برداشتن اندازه فکر میکنم که این بازم به مردم تجاری و به بودجه مردم ضرر عمیقش را میرساند لذا پیشنهاد می نمایم که کمیته اندازه نزد حکومت جمهوری تاجیکستان این اقدامش را به تأخیر گذارد یا اینکه پورا این از اقدامش دست کشد. Я как пользователь думаю, просто как технический специалист, думаю, каким образом это они могут сделать. Потому что если бы одно дело, если бы эти разработчики находились здесь и были представлены в виде компаний, например, либо как представительство этих компаний здесь, то можно было бы их обложить налогом, например, на добавленную стоимость тоже, да. Но если этих компаний здесь нету, потребители здесь, возможно, и тратят на эти социальные сети свои деньги. Вот, например, малый бизнес очень часто заказывает платную рекламу. Как облагать налоги у Гугла того же, да, или Фейсбука, у которых нет представительства здесь? Ну, Россия, понятное дело, они могут это сделать, потому что эти компании представлены там. Китай это может сделать, большие государства это могут сделать, но как маленьким государствам это можно сделать, даже не знаю. И можем интернет сам исходом мы берем. Боки суббат мекнем. А? Бисёртар боки суббат мекнем. Бачам кати, хеш тавро кати, радурио кати. Как قیمت‌ها شد؟ چرا مجبور میشم که گاو زدیم که برای پرسیدن چه ممکنه گاو زدم. حقوق قیمت نمیکنه که